Allah, dilimde Allah, zikrimde Allah, fikrimde Allah, aklımda Allah, aşkımda Allah, aslımda Allah, kanımda Allah. حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله۔ شکار جو کریندے ہاوے تساں، ہاں۔ انہاں چ حلال تے حرام پرندے کیڑھے ہن، کنہاں دا شکار کر کے کھا سڳدے ہیں تے جنہاں دا نہیں کھا سڳدے، او ݙسو۔ مختصر سݨو، جیڑھا سینے تے جیڑھا پیراں پھسا کے چنجاں نوں چنج کھاندے، او پرندہ حرام۔ اچھا، جیڑھا او مطلب اپݨے پیراں دے وچ پھسا کے، ہاں، پھسا کے تے چنج نال چنج نال چھکیندے۔ او پرندہ حرام۔ ٹھیک ہے۔ اچھا۔ انہاں چ مثلاً تساں تہاݙا کیڑھے کیڑھے تھی سڳدن؟ اچھا۔ کاں ہے؟ کاں ہے، ہل ہے، نہ سمجھ، اتے شکرا ہے، کئی قسم دے پرندے ہن۔ اچھا، ٹھیک ہے۔ کوا ہے۔ کوا۔ نہ سمجھ، اچھا، ٻئے کئی قسم دے پرندے ہن۔ ہاں، ہاں۔ ٻئے قسم دے پرندے جیڑھا توں کہیں ݙٹھا تے او پیراں پا کے بڑے کھاندے۔ اچھا۔ ہاں۔ اتے بابا حلال پرندے جیڑھے ہن، جیویں ڳیرا تھی ڳیا، لٹھا تھی ڳیا، ہاں۔ لالی تھی ڳئی، ٹٹیہر تھی ڳئے، ٹٹوہے تھی ڳئے، نیل سر تھی ڳیا۔ ہاں۔ اے کیڑھے ہوندے؟ او پاݨی دے وچ آندے نہیں۔ پاݨی دے وچ؟ ہاں، پاݨی دے بابا نا، پاݨی دے وچ آ وڑن، ٻاہروں آندے نے۔ او تاں نہیں جنہاں کوں اساں او آہدے ہیں، ڄال ککڑ؟ نہ، ڄال ککڑ میری شاید ڄال ککڑ جیڑھی ہے، او ہک کالی جئی، او ساݙے کول ہی ہے۔ اچھا۔ اساں پکڑی نے، میں پکڑی کے نے۔ اچھا۔ ساݙے کول آندی ہے۔ صحیح۔ تے او کالی جئی ہوندی ہے تے ایہو جئی۔ اچھا۔ او ساݙے کول ہی آندی ہے۔ تے ڄال ککڑ او نہیں حلال ہے۔ اچھا۔ تے ٻیا حلال؟ ہاں سائیں۔ اچھا، اے حلال اچ آ ڳئے۔ ہاں، حلال۔ ٹھیک ہے۔ بس، بس، بس۔ تے او ٹٹیہر والی او جیڑھی ودی ہوندی او؟ ہاں، ٹٹیہر جی، اوہی حلال ہے۔ اچھا، اوہی حلال ہے؟ حلال ہے۔ اچھا۔ بڑا بہترین گوشت ہے اوندا، بڑا بہترین توں بہترین گوشت ہے۔ اوندا کھادا ہے تساں آپ ہی؟ صحیح، میں تاں اتھے مار مار کے بڑا کھادے انہاں کوں۔ اچھا، اے لالیاں تروں ہیں تہاݙے ڳلاں وچ۔ اچھا، ٹٹیہر دا گوشت کھاندے رہیے وے۔ ہاں، ٹٹیہر دا گوشت کھاندے ہیں، ٹٹوہے تھی ڳئے، نیل سر تھی ڳئے، انہاں دا بھی اڄ صحیح ٹٹیہر دی ڳالھ ہوندی ہے۔ اچھا۔ انہاں دا بیٹا کون ہے؟ اوندے اُتے پر جیڑھے نیلے ہوندے۔ اچھا۔ ہاں، اندر رنگ وے تے اُتوں پر جیڑھے نیلے، بالکل گھاٹا نیلا۔ اچھا، اے جیڑھیاں چیڑیاں ہوندیاں، چھوٹیاں چیڑیاں، اے وی حلال ہن؟ اے حلال ہن۔ اچھا۔ چھوٹی چیڑی جیڑھی ہے نا سائیں، ہاں۔ اے مردانہ قوت واسطے بہت ہی اعلیٰ شے ہے۔ مردانہ قوت کیتے؟ مردانہ چھوٹی چیڑی؟ چھوٹی چیڑی جیڑھی ہے، چھوٹی چیڑی۔ اے 10 چیڑیاں تساں روز کھاؤ، مردانہ قوت بحال۔ فل، اچھا۔ بالکل بحال۔ صحیح، صحیح۔ جی۔ اچھا۔ یا چھوٹی چیڑی دے وچ اے فطری آئی ہے۔ اے پکڑے کیویں بندہ؟ اے نہ پکڑنا آسان ہے۔ ٹھیک۔ اے سݨ کے نہ نہیں، میرا ہک دوست ہے شہریار، اے میری ویڈیو ݙیکھسو تہاݙے واسطے۔ ہاں، او پکڑنا آسان ہے۔ اے ٹوکرے نہیں ہوندے وݙے سارے، میں کھاں بندے بڑے ہوندے۔ ہاں، ہاں۔ او تے کر کے مطلب ہک لکڑ لا ݙتی، میں کھڑا کے تے نال بڑے ٻدھ کے پراں تے ٻاہر آ۔ تلے بھوں چا سٹیا تھوڑا جیہا۔ اچھا۔ کیویں او کروں؟ ٹوکرا جیڑھا ہے نا، ٹوکرا، اے ہاں، ٹوکرا، ٹھیک ہے، ہاں، ہاں۔ ہاں، اے انہاں نے سو، انہاں نے سو۔ ہاں، او میں جو سبزی گھننا۔ اچھا، اچھا، سبزی۔ اچھا، تساں ݙسو بیٹھے۔ ہاں، او ٹوکرا جیڑھا ہے، او چلا یار، سمجھ لے، مطلب ہک لکڑ لا کے لکڑ ہے۔ او ہݨ چیڑیاں نظر، جیلے او کٹھیاں تھیاں، او چھک گھدا۔ ہاں، بابا جیڑھا ہے، تلے داݨا سٹیا جا، تے لکڑ تلے ݙتی، تے ولی بات کرنے، موکلا تھی کے ٻاہر آ۔ اچھا۔ جے چیڑیاں دے وچ وڑیاں، ہاں۔ ٹھیک ہے، میں سمجھ لکڑ۔ جیڑھیاں آسن آ ڳیاں، جیڑھیاں نہ آسن۔ سارے وچ تلے بیٹھے، سارے پاس بیٹھے۔ ہاں۔ او جلدی جلدی کے ڈھائے ویندی او لکڑ۔ او لکڑ جلدی تلے وڑ ڳئی، ایویں چ او چیڑیاں اڄ کل نظر ہی نہیں آئیاں، او جیویں ہوندے ہن پہلے۔ ہاں۔ ہݨ او والے او تاں کہیں نہیں نا۔ اوندی وجہ بݨے نا، کیا وجہ بݨی ہے؟ ہاں۔ اڳے جیڑھے دیہاتاں دے وچ ہوندے ہن، میں سمجھیے، ڄال دی لکڑ، ہاں۔ اتے ڄال دے شتیر دے، ڄال دیاں کڑیاں، تے ڄال دے کے نہ سمجھ جھانپے جے اتے سڑک ہوندے ہن۔ انہاں وچ جائیں ہݨ جو آلھݨے بݨے ہن۔ ہاں۔ ہݨ ہن پکے مکان۔ آلھݨے بݨاوݨ دی جاہ انہاں دے کول کائنی۔ اس وجہ مجبور تھیا۔ مجبور ہے، نوڑے تاں رہندیاں نہیں ہو۔ ہاں، نہیں، شہر چ ایہا پوزیشن ہے۔ شہر چ ایہا پوزیشن ہے، اے وی سنگھ مجبور ہے۔